راڻو بولا خان مان رپورٽ ڪري رهيو آهي گهنشام داس سامناڻي، پاڪستان پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ Kaka Kishan Chand Advani ۽ P P M P A وزير اعليٰ سنڌ جي صلاحڪار ڊاڪٽر شام سندر آڏواڻي صدر آصف علي زرداري سان ملاقات ڪئي. ان موقعي تي ڪاڪا ڪشن چند آڏواڻي صدر پاڪستان آصف علي زرداري جو سندس پٽ تي اعتماد ڪرڻ ۽ کيس هڪ اهم عهدي تي مقرر ڪرڻ تي دل جي گهراين سان شڪريو ادا ڪيو. هن ان اعتماد کي پنهنجي خاندان لاء فخر ۽ عزت جو ذريعو قرار ڏنو ۽ هن اعتماد تي پورو لهڻ جو يقين ڏياريو. ڊاڪٽر شام سندر آڏواڻي پڻ صدر پاڪستان جو شڪريو ادا ڪيو ۽ چيو ته سندس رهنمائي ۾ ۽ پي شهيد ذوالفقار علي ڀٽو ۽ شهيد محترمه بينظير ڀٽو جي ويزن جي مطابق اقليتن جي ڀلائي لاء هر ممڪن ڪوشش ڪئي ويندي. ان موقعي تي ڊاڪٽر شام سندر آڏواڻي صدر پاڪستان کي اقليتي معاملن واري کاتي جي ڪارڪردگي بابت تفصيلي بريفنگ ڏني. خاص طور تي ديوالي جي موقعي تي مستحق ۽ ضرورتمند هندو برادري کي چيڪ ورهائڻ جي عمل بابت بريفنگ ڏني. ملاقات جي آخر ۾ صدر پاڪستان آصف علي زرداري، ڪاڪا ڪشن چند آڏواڻي ۽ ڊاڪٽر شام سندر آڏواڻي گڏجي ديوالي جو ڪيڪ ڪاٽيو ۽ روشنين جو هن خوبصورت تهوار تي پوري هندو برادري کي دل جي گهراين سان مبارڪباد ڏني ۽ نيڪ خواهشن جو اظهار ڪيو. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي جو اڳواڻ رئيس غلام قادر مري پڻ موجود هو.